سنگت، اے بندہ میرے کوں سویرے دا پریشان کیتی۔ تمام سنگت، کیا حال ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ۔ اے سئیں او بندہ آیا کھڑے وے، اڄ میرے کوں لمبے پاسے کیتی ویندے سئیں۔ اڄ کتھاں ڄلدے پیوں؟ اڄ گھنݨ ڄلدے پیوں موبائل۔ نواں یا پرو؟ اچھا، پراݨا گھنݨ ڄلدے پیوں؟ نواں؟ نہ، ݙیکھ گھنسوں صورت حال کیا ہے مارکیٹ۔ آئی فون گھنا یار، آئی فون میں ویسے ولاگ واسطے وی کم ہوسی۔ سبسکرائب کرن تے بیل آئیکن دباون۔ تے اساں علی پور پہنچݨ والے سے۔ تے ول تہاکوں ݙکھیندوں۔ سنگت، اے بندہ میرے کوں سویرے دا پریشان کیتی ودے۔ ہک موبائل سے گھندا۔ ایہو بندہ۔ اے بندہ کھڑے ہوئے، اے ساڳ والا۔ ہک موبائل کیندی کیتا، سویر دا پریشان ہے، ہزاراں موبائل پئے نے، ݙیکھو۔ او کاکا گھندے ہن۔ ہݨ ایندے کیتے میں اوبا گھن آواں 14 پرو میکس یار۔ سنگت، تساں کمنٹ کرو، چاہے موبائل گھن گھنے بندہ، تہاکوں پریشان کیتی ودے۔ اوڑے او چھوٹا بندہ جیڑھا کھڑے وے، او تاں خود پریشان ہے۔ سنگت، اے موبائل پسند کر گھدا جوان۔ تے قیمت ولا تہاکوں ݙسیسوں سئیں، حالی قیمت نہیں سے ݙس سڳدے۔ یار، تساں ݙسیا نہیں بھئی میں ہوٹل تے کیا کراں، کیا نہ کراں۔ تے کمنٹ اچ ݙسو۔ کمنٹ اچ ݙسو یار، ہوٹل دا میں کیا کراں؟ پتی مہنگی ہے، کھیر مہنگا تھی ڳئے۔ ہݨ بچدی کشا نہیں، غریب سید آں۔ ہݨ سمجھ کجھ نہیں آندی، سارا جیڑھا پتیلے مانج مانج تے شام کوں رات دا گھر ول وینا تھک ٹوٹ کے۔ اے میرا ہوٹل ہے۔ تے ہݨ اگر تھوڑی دیر پہلے ہی میں شٹل کوں چاتے میں تے شٹل اچ کرنٹ آ۔ وت جیڑھے ہوٹل اچ ٻیٹھے ہن، ٹیکاں کرݨ پئے ڳئے۔ تے اے وائرنگ تھئی کھڑی ہے سویرے یار، انہیں کوں وائرنگ کوں پٹویساں۔ بھلا سوچیندا آکھݨا وی بجلی والے کوں ساݙا مال بجلی والا 400-500 روپیہ چھک گھنسی۔ غریب بندے مر ویسوں۔ تے میں آہداں بھئی کوئی سویرے کوئی اتھاؤں کوئی چھت توں جیڑھا نا ٹائل بھلا اتوں پٹ گھناں، بھلا دکان کرائے دی ہے۔ او نہ ہووے تے بھلا بچے کڑی غریب بندہ اے برتن کھس گھنن۔ ݙر کرو ٹائل نہیں پٹیندا تے مستری کوں نہیں سٹیندا۔ باقی اللہ مالک ہے، ݙیکھسوں۔ ولا ملدوں کل انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ ساکوں ہݨ ݙیو اجازت، شام تھی ڳئی ہے، اساں نکلدے پیوں گھر دو۔